ئىخۋان لىدىرى مۇھەممەد ئەل بەلتاجىنىڭ شېھىت قىزى ئەسماغا يازغان مەكتۇبى. سۆيۈملۈك قىزىم، قەدىرلىك ئۇستازىم. يېقىندا ئۇچرىشىدىغانلىقىمىز ئۈچۈن ساڭا ئەلۋىدا دېمەيمەن. زۇلۇمغا قارشى قەددىڭنى تىك تۇتۇپ ياشىدىڭ. بارلىق توسالغۇلارنى رەت قىلغان ھالدا ئەركىنلىككە چەكسىز ئاشىق بولدۇڭ. بۇ ئۈممەت ھازارەتتىكى ئۆزىگە لايىق ئورۇنغا ئىگە بولسۇن دەپ، ئۇنى قايتىدىن گۈللىتىش ۋە بەرپا قىلىش ئۈچۈن سۈكۈنات ئىچىدە يېڭى ئۇپۇقلارنى ئىزدىدىڭ. تەڭتۇشلىرىڭ مەشغۇل بولۇۋاتقان ئىشلار بىلەن ھەپىلەشمىدىڭ. ھەر دائىم دەرسلىرىڭدە بىرىنچى بولۇشۇڭغا قارىماي، ئۆگىنىشكە بولغان ئاچلىقىڭ بېسىقمىدى. بۇ قىسقىغىنە ھاياتتا سەن بىلەن ئۆتكۈزگەن سۆھبەتلەرگە قانمىدىم. ۋاقتىم شادلىنىش ۋە كۆڭۈل ئېچىشقا يەتكۈدەك دەرىجىدە كۆپ ئەمەس ئىدى. رابىئەتۇل ئەدەۋىيەدە ئاخىرقى قېتىم ئۇچراشقىنىمىزدا، سەن بىز بىلەن بىللە چېغىڭدىمۇ بىزدىن يىراق تۇرىسەن دېيىش ئارقىلىق مەندىن رەنجىگەنلىكىڭنى ئىپادىلىگەن ئىدىڭ. مەنمۇ ساڭا، بۇ ھايات بىر-بىرىمىزگە قانغۇدەك دەرىجىدە كەڭ ئەمەس. بىر-بىرىمىزگە قېنىشىمىز ئۈچۈن ئاللاھتىن جەننىتىدە بىزگە بۇ سۆھبەتنى ئاتا قىلىشىنى ئۈمىد قىلىمەن، دېگەن ئىدىم. سەن شېھىت بولۇپ كېتىشتىن ئىككى كۈن ئىلگىرى سېنى چۈشۈمدە توي كىيىمى كىيگەن ھالدا كۆردۈم. بۇ دۇنيادا تەڭدىشى تېپىلمىغۇدەك دەرىجىدە گۈزەل ئىدىڭ. جىمجىتقىنە كېلىپ يېنىمدا ئولتۇرغىنىڭدا، بۇ كېچە سېنىڭ تويۇڭ بولامدۇ؟ دەپ سورىدىم. سەن، تويۇم كەچ تەرەپتە ئەمەس، چۈش ۋاقتىدا بولىدۇ، دېگەن ئىدىڭ. چارشەنبە كۈنى چۈش ۋاقتىدا سېنىڭ شېھىت بولۇپ كەتكەنلىكىڭنىڭ ئۇچۇرىنى تاپشۇرۇپ ئالغىنىمدا، سېنىڭ چۈشۈمدە ماڭا نېمە دېمەكچى بولغانلىقىڭنى چۈشىنىپ يەتتىم. ئاللاھتىن سېنى شېھىت قوبۇل قىلىشىنى تىلىدىم. سېنىڭ شېھىتلىكىڭ بىزنىڭ ھەقلىق ئىكەنلىكىمىزنى ۋە دۈشمىنىمىزنىڭ باتىلنىڭ دەل ئۆزى ئىكەنلىكىگە قارىشىمىزنى مۇستەھكەملىدى. ئاخىرقى قېتىم سەن بىلەن ۋىدالىشالماسلىقىم، سېنى ئەڭ ئاخىرقى قېتىم كۆرەلمەسلىكىم، ئاخىرقى قېتىم پېشانەڭگە سۆيەلمەسلىكىم ۋە سېنىڭ نامىزىڭنى چۈشۈرۈش شەرىپىگە نائىل بولالماسلىقىم مېنى چوڭقۇر قايغۇغا سالدى. مېنى بۇلارنى قىلىشتىن مەھرۇم قىلغان نەرسە ئۆلۈم ياكى قاراڭغۇ كامېرلاردىن قورقۇش ئەمەس، سەن يولىدا جېنىڭنى پىدا قىلغان دەۋانى داۋاملاشتۇرۇش ئىدى. زالىملارغا قارشى مەردانە تۇرۇۋاتقاندا، ۋەھشىي ئوقلار كۆكرىكىڭگە قادالدى-دە، روھىڭ ئۆرلىدى. نېمە دېگەن گۈزەل ئىرادە! نېمە دېگەن ياخشى تەربىيەلەنگەن بىر نەپسكە ئىگە ئىدىڭ ھە؟ شۇنىڭغا ئىشىنىمەنكى، سەن ئاللاھقا بەرگەن ۋەدەڭنى ئورۇندىدىڭ. ئاللاھمۇ ساڭا بەرگەن ۋەدىسىنى. يەنى شېھىتلىك شەرىپىنى بىزگە ئەمەس، ساڭا بەخش قىلدى. سۆيۈملۈك قىزىم، قەدىرلىك ئۇستازىم. كۆرۈشىدىغان بولغانلىقىمىز ئۈچۈن ساڭا ئەلۋىدا دېمەيمەن. يېقىندا پەيغەمبەر ۋە ساھابىلىرى بىلەن بىرلىكتە ھەۋزەيى كەۋسەردە چەكسىز قۇدرەت ۋە ھۆكۈمرانلىق ساھىبى بولغان ئاللاھقا يېقىن، ئۇنىڭ نەزىرىدە ھۆرمەت ۋە شەرەپكە نائىل بىر ماقامدا ئۇچرىشىمىز. ئۇ ئايرىلمايدىغان، بىر-بىرىمىزگە قېنىش ئارزۇلىرىمىز رېئاللىققا ئايلىنىدىغان بىر ئۇچرىشىش بولىدۇ.